اکر پاریو شو زما موزد سامعین اگا عدالت تے بود کرے شو پا عدالت کے ورطا جج ہوئی چے تالا پتشتا پتا نسے تا چے کم فتو ور کرے دا تدی پتوی خلاف تا تا سمگین سزا کی دیشی وقتا تم دے پورے چے تا تا سزائی موتم اور دل کے دلیشی پتا نسے جواب ور کا تخپل شوق پورا کا زوق پورا کا تخپلا فیصلہ کے فیصلہ سناو کا سچدہ تار لوم تیو بھننا لاروان شوے ہوما ماتا پل پکڑے تو پکڑے پنجت نو پسر کرے ماتا دا کفن پنجت پسر کرے من علماء دیو بنچے کما فتوہ ور کرے دا پاغے پر ثابت قدم یو پلون ہم دانگریز کے لاب یو نن ہم دانگریز کے لاب یو پلون ہم اگر سرچے ہاتھ فرض کر نن ہم اگر سرچے ہاتھ الله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل وقال رسول الله صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما اللؤلؤ المكنون في صدف من معدن منطق منه ومبتسم يا رب صل وسلم دائما أبدا يا رب صل وسلم
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد، دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تام صحابہ کا، اے ناصحا زگور گناہ ثواب پی جنم، عقل خدیرا کڑے دے پہ خو خراب پی جنم، ز امام اعظم صاحب د وقت ملا کڑے یم، شکر دے مسجد کے اس ممبر او محراب پی جنم، مالک بیان کوی دیار د محبت کوا، مات العلماء بی محبت کتاب پی جنم، تی پا عمل غواڑے زی پا خاطر دیار، تی پا عمل غواڑے زی پا خاطر دیار، زف آج زی درب پدر کی حساب پی جنم، اوزا د محبت د مدرسے نہ فارغ شویم، زخ جاہل نیم ار سوال جواب پی جنم، ز محمد زمان غم جن مالی د محبت د باغ، زگور پلمئی ازغے رام بیلو گلاب پی جنم، ٹول ملگری محبت سارا درود شریف ہوا ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه. علماء کرام، بزرگان دین، معززین علاقہ پر اجازت باندے، او دا برادر محترم ہر دل عزیز شخصیت مجاہد اسلام فضیلت الشیخ حضرت مولانا قاری ڈاکٹر فضل رافع صاحب حفظہ اللہ، او دا دیگر زعماء پر اجازت باندے، ز مختصر وقت کے دخپل و خیالات و اظہار کم، اللہ رب العزت نا دعا گویم، اللہ ما تد حق سچ ویناو بیا پی منگتولو تد عمل کولو توفیق نصیب کی. زما معزز سامعین، انوان ملگرو ما تستیج دا پاس ہوئے چے عظمت فقہا انوان دے، اصل شیز پا دن کے فقاہت فی الدین دے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چے چاہتا اللہ دا خیر ارادو کی، اغیتا اللہ پا دن کے پویا نصیب کی، پا دن کے پویا نصیب کے دل دادا سعادت مندو نیک بختو او دا فضیلتو عظمت والاو برخو ہی صدا، او دا دے دا کامیابیو دا کامرانی
علامہ امارا نخا او نشانہ دا دا دین دا فقاہت سرا سرا بیا دا دین خورول ترویج دعوت تبلیغ درس تدریس افتاء تصنیف او بیا دا دے حلقو دا حفاظت دا پارا دا جہاد او دا قتال ضرورت تے او دا اگر ٹولو شیزونو مرکزیت اگر دا مسجد نبوینا منبع چینا فیضان دا اگر زین شروع دے او اگر فیضان خوری دا دا مسجد نبوینا تبوک تا ورسے دا یمن تا ورسے دا شام و عراق تا ورسے دا بصرہ و کوفہ تا ورسے دا ماوراء النہر بخارا سمرقند تا ورسے دا اگر خراسان تا ورسے دا او دا بر صغیر پزمکا باندے اللہ رب العزت دا خپل زمانے مجددین پیدا کرا کم خلق و پوجہ چی اللہ رب العزت دا دین اسلام تمکینم اکا تطہیرم اکا او اللہ رب العزت دا دی دین اسلام دا ترویج ذریعہ جوڑا کرا ازمن اکابر علماء دا دیوبندی چاچے دا انگریز خلافم علم دا جہاد پورتا اساتا چاچے دا دعوت و تبلیغ دا پارم دا سلسلہ دعوت و تبلیغ شعبہ برقرار اساتلا چاچے دا طلباء دا علمی استعداد دا پارا الحمدللہ مدارس عربیہ عروج و ترقی باندے اساتل چاچے دا حق و صداقت پا میدان کے دا حس قسم قربانینا دریغ او نکا رستت نشل علماء دا امت قربانی ورکڑے و زما استاد پارے دین محفوظ پری خودا پا ماو تا باندے احسان اکا ننچے زبورم پدے ملک تگور پدے ملک مدارس آباد دی خانقاہونا آباد دی دا دین شعبے آباد دی ترقی دا دا ترقی دا آبادی دا رونق دا زیب و زینت دا حسن و خلا او دا ار طرف تا دا علوم نبوت دا فیضان دا چراغان چه بل دی دا پا ار ملک تا تا پا نظر نرازی دا حرمینونا دا عربونا دین دل ترا رسی دلے قنن پا حرمینو کے ممبر او محراب اسے ازاد ندے سنگچ ممبر او محراب زما استا پا دے ملک کے ازاد دے نن پا حرمینو کے پا ممبر او محراب کے دا سے دا دعوت و تبلیغ دا جہاد و دا قتال او دا دین اسلام ازادانت طور سرا دعوت نشکے دے کمچ زما استا پا ملک کے گے دا دے شاتا دا علماء کرام و دا قربانی یو لازوال پہ رست و داستان پروت تے دا اغا قربانو دا برکتا الحمدللہ نندلتا مدرسم ازاد دا جماعتم ازاد دے مسجدم ازاد دے خانقاونم ازاد دے او سو پورے چے دادا علماء دیوبند روحانی پر زندان موجودی انشاءاللہ العزیز دا دین ارش و بابا ازادانہ طریقے سر اخپل کار جاری ساتھی انشاءاللہ بہرحال زما معزز سامعین ما عرض کو چه دا دین اسلام دا حفاظت دا پارا زما دا اکابر و قربانی دی
او اغه قربانی د چانه پټه ندی اغه قربانی د چانه په پرده کې دننه ندی بلکې دا اغه قربانو اعتراف قلم کوي پردیم کوي یارم کوي اغیارم کوي دوستم کوي دشمنم کوي زکا اغه قربانی دومره واضح دی چې ننم په دنیا کې دا اغه قربانو د برکت یو روخان تاریخ دا علماء دا دیوبند الحمدللہ موجود دے دا ہر باطل مقابلہ علماء کڑے دا او دا ہر باطل دا پارا ہر باطل دا پارا پا مخ کے صد سکندری جوڑ شوے دے کچلتا پدے ملک دا انگریز اگا ایجنٹان را گلے دے بری صغیر کے دا انگریز او دا برطانیے چکم قانون لاو کو او دا اسلام خلاف سازشوں نہ کرے دے زما اکابرو مولانا قاسم نانوتی رحمہ اللہ شاگردانو دا شیخ الہند مفتی محمود الحسن دیوبندی رحمت اللہ تعالی علیہ تحریکونو اگر کفر تماتی ور کرے دا او کچرتا انگریز دا قادیانیت پشکل کے او دا پیغمبر دا ختم نبوت نا انکار کرے دے او دا قادیانیت پشکل کے دا دین اسلام مقابلے دا پارا مرزا غلام احمد قادیانی را وستے دے دا مرزا غلام احمد قادیانی مقابلے دا پارا زما اکابر میدان تراوتی دی امام الاثر مولانا انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ دا ختم نبوت دا تاریخ آغاز و ابتدا کرے دا او دا ختم نبوت دا تاریخ چی کل شروع کا امام الاثر مولانا انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ پخپل دا درس و تدریس دا مصروفیات و سارا سارا بیا دا قادیانیت تعاقب کرے دے دا ختم نبوت دفاعی کرے دا تر باول پورا پورے دا انڈیانا والا زما معزز سامعین دا دارالعلوم دیوبند والا تر باول پورا پورے مولانا انور شاہ کشمیری رحمہ اللہ سفر کرے دی مناظری میدان ترا گلے دی کلچ اللہ دتا مناظر پا باول پور کے یو مناظرے دا پارا مسلمانان چیلنج کرے مسئلہ دار آقلا چی یو مسلمان زنانا وا اگر دا یو قادیانی پا نکاح کرا گلے وا چی دا مسلمان زنانا کل قبرش وا چی زما قاون قادیانے دے اگر کیس وا چولو دور دا انگریزو پا عدالت کے کیس وا چو چی زما قاون قادیانے دے زم مسلمان زماو دا دی نکانو سائی کے گے قادیانے مناظر اللہ دیتا باول پور کے راگے او اغد دلائلو سوچ کولو چی زبا دا کیس اگٹم چا شاہ سیب تاوے چاہ سیب پا بڑا پا کے شاہ سیب پا بڑا توب کے پا بیماری کے شاہ سیب پا ضعیف العمری کے دا دارالعلوم دیوبند نرا روان شاہ او دلتا باول پور ترا ارسے دا چی کرا التا باول پور کے کرا اغا قادیانی مناظر الفاظ دا مسلم السبوت پیش کول اغا الفاظو کی کمی ازیتے ہوکا تنقیسے ہوکا کموالے پکے ہوکا او سا الفاظ پکے دا زان نزید کرل شاہ سیب انگریز عدالت کے اولارو ججتے وے جج سیب دا نن 36 سال پہلا ما مسلم السبوت مطالعہ کرے دے دا چے کم عبارت ہوئے دا عبارت غلط ہوئے دا کتاب بخت تک ایک دا 36 سال پہلا چھ ماہ کم عبارت مطالعہ کرے دے عبارت ہم در تا پیش کو دا استدلال ہم ز پیش کو ماں او دے قادیانت تا جواب ہم ز پیش کو ماں دادا شاہ سے قوت آپ زوا او اگا کیس پاگا ٹیم کو فیصلہ ہو نشوا شاہ سے شاگردان و توسیتوں کا قزم مر شم او دا قادیانیت بارا کے چرتا فیصلہ موشوا نو بیا زما دا جیت پاک کے بھئی زما یقین دے زما قبر تراشی زما پا قبر ادرے گئی او ما تاغا فیصلہ سناو کئی زما معزز سامعین پا دا انداز کے دا ختم نبوت دا پارا
چه کلا میدان اولا گیده ده مناظره مولانا غلام غوث زاروی رحمت الله تعالی علیه عدالت تروانو چاور تاوی چه استازوی زین العابدین بیمار ده اوزوی بیمار سنگه ده ده بیماری دا که پیت ده چه یو غزوی داسی زوی ده اکلو تا بیٹا اکی یو زوی ده بل زویم نشتا بل اولادیم نشتا یو زوی زین العابدین ده او اغا بیمار ده او ده بیماری طبع که تڑپی دو دیر بے سورا او بے حال پروتو خلقو ارتوی چه غلام غوث زاروی سیبتا چه ستابا چه بیمار ده تڑپی گی او تپا دی وقت کم دا قطب نبوت دا دی پا دا پارا دا مناظری سوچ کے عدالت طرف تروانے شاہ اغا زمانہ کے غلام غوث زاروی جواب ورکا وی زخپل زوئی پخپل کور کے تڑپی دل برداشت کولے شم کو گمبت خزرا کے محمد عربی تا درد دکو تکلیف تڑپی دل نشم برداشت کولے شاہ کل چھے ہزاروی سے پروان شا سوال جواب ور ترستا نو شا چستا اکلوتا بیٹا ستا اغا یوزوی چه بلزوی دشتم نا زین العابدین وفات شا دا جنازی مراسم تیاری گی خلق پلوان رشتدار جمع کے گی غلام غوث زاروی تاوی دا خپل بچی جنازہ نکے ہزاروی سیب جواب ورکا زمادہ بچی جنازہ فرض کفایہ دا پیغمبر دا قطب نبوت دفاع فرض این دا جنازہ بسوت عام ملا کئی دا ختم نبوت دے پاپا غلام غوث زاروی کئی دا زمان دا کابیرو تاریخ دے دا زمان دا کابیرو قربانی دی دا زمان دا کابیرو دا سلسلہ دا آغا زمانہ کے چکلالا دارلوم دیو بندم نو عباد شاہ عبدالعزیز کمچ زمان سنت تے اگر دا انگریز خلاف دا جہاد پتوور کرے وا زمان معزز سامعین خلقو ارتوے چتا دا جہاد پتوور کرا اس بخلق ستا گرفتاری کئی انگریز اگر وے منگ دا دی یرینا فتوی نشو بدلو لے زپک پلا فتو مضبوط اولارے ما زمانہ تیرے دا سا زمانہ دا سے راکلا چدا انگریز پا حکومت کے برت کے دلو فتوی جمع کے دے سا کلکو کو دا انگریز پا سب کیو درے دل دا انگریز پا حکومت کے دا برت کے دلو دا پارا دا جواز فتوی طلب کو لے شیخ العربی والعجم مولانا حسین احمد بدانی دا اغیب خلاف فتو ورکلا چدا انگریز پا حکومت کے برت کے دل ناجائز دے خلاف شریعت دے گناہ کبیرہ دا دادا کفر سر تعاون دے دا دی نظام اساتے فدیب کے دا شیخ الاسلام مولانا حسین احمد گرفتاریو شوا زمان معزز سامعین اگا عدالت تے بوت لرے شا پا عدالت کے ورطا جج ہوئی چے طالب تشتا بدنی سے پتا چے کم فتو ور کرے دا دا دی فتوی خلاف تا تا سنگین سزا کی دیشی حتی تر دے پورے چے تا تا سزائی موتم اور دل کے دلیشی مدنی صاحب جواب ورکا تخپل شوق پورا کا ذوق پورا کا تخپلا فیصلہ کے فیصلہ سناو کا زجد دارلوم دیو بنگنا را روان شوے ہوما مادا خپل پگڑے دا پگڑے پنیت نو پسر کرے مادا دا کفن پنیت پسر کرے من علماء دیو بنگ چکما فتوہ ور کرے دا پاغے بس ثابت قدم یو پرون ہم دانگریز خلاف یو ننم دانگریز خلاف یو پرون مم اغی سر جہاد فرض گانا ننم اغی سر جہاد فرض گانو زمان معزز سامعین پا دغا انداز کے کما فتنہ چھ دا قادیانیت شروع وا زمان معزز سامعین امام الاسر مولانا انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ نا اغی رد شروع کر اغا خبر را ارسی دا تر 74 پورے 74 کے زمان کا بیرو مفکر اسلام مفتی محمود رحمت اللہ تعالی علیہ محدث کبیر شیخ عبدالحق حقانی رحمت اللہ تعالی علیہ شیر اسلام مولانا غلام غوث زاروی رحمت اللہ تعالی علیہ پا
پر تکمیل تو رسولا 90 سال ضرور اول گے در فتنہ قادیانت خلاف 90 سال علماء محنت کرے دے قربانی ور کرے دے لا سنا طلب دے دے لیکن تاریخ گواہ دے چپدے قربانی ور کولو سارا ہمت کمزور شوی نہ دے جذبات کمزور شوی نہ دے خبر پائے تکمیل تا اور رسولا 74 کے بیا زما معزز سامعین دا قتل نبوت او دا ناموس رسالت دا پارا این او قانون جوڑ شا ننا پورے اگا قانون برقرار دے نن دا انگریز ایجنتان دا امریکی او دا برطانی بٹ پالش کولو والا دا اگا دلالان خلق پاسے گے فیسم لے کے دا ناموس رسالت دا قانون دا پارا دا ترمیم کولو کوشش کئی فیسم لے کے لگیا دے دا ناموس رسالت پا قانون کے دا تنقیس کولو کوشش کئی دا قتل نبوت دا پارا چکم اینو قانون زمان اکابر جوڑ کرے دے دا اگا کابرونو لکلے شوے مضبوط اگا دستور لکلے شوے پاگے کے دا ترمیم کولو دا پارا دا امریکیو دا برتا دلالا محنت کئی لیکن منگ ننگ ستاسو وساطت سارا دی خلقو تم پیغام ورکو چه دا ملک دا عاشقان رسول ملک دے دا ملک دا محبان رسول ملک دے دا دا چند امریکی دا دلالانو ملک نو دے دا دا یو سو بے زمیرا ام پی اگانو وزیرانو امن اگانو ملک نو دے دا دا عاشقان رسول ملک دے دا دا غلامان رسول ملک دے منگ با دا قتل نبوت دے پام کو دا نامو سے رسالت دے پام کو انشاءاللہ دا دفاع حق بادا کو کچر تا دا قانون چاچیڑا منگ با میدان ترا اوزو نامو سے رسالت دا پارا سر بم قربانو دا گستاخ سر بم تنین جدا کو انشاءاللہ تیار ہے انشاءاللہ تیار ہے انشاءاللہ پدغا انداز کے زمن اکابر قربانی ور کڑے دا دا ختم نبوت دا پارا یو قانون جوڑ شو بیا چھ کلا گوندی ملک ایران کے زمان معزز سامعین پاساب رسول باندے تبرا شروع شو خمینی لعینو مردود کافر و زندیق اگر دا ابو بکر صدیق پشان کے گستاخی اکڑا عمر و عثمان پشان کے گستاخی اکڑا صحابہ کرام و پشان کے گستاخی اکڑا ایران کے دا ان ایران دا انقلاب نباد خمینی علال اعلان ہوئے لی چھے اس پورے منگ سر حکومت نو منگ تقیہ کولا خاموش پاتے کے دو اس منگ تا حکومت و اقتدار پلاس را گلے دے اس منگ تقیہ نکو پل مذبا واضح بیانو کشپ اسرار کتاب خمینی لکھا پر کشپ اسرار کتاب کے اغل اینو مردار ابو بکر سے دیکھتا دا قرآن کریم دشمن ہوئے لے غاصب و ظالم ہوئے لے اگر خمینی لعین پا 119 صفحہ کے عمر فاروق تا اصل کافر و زندگ ہوئے لے اگر خمینی لعین عثمان زنورین تا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہوتا بدقماش لکھا یواز پدی اتفاو نکڑا آخری وصیت پنم باندے کتاب چاپ شد خمینی خمینی پاگے کے دا پیغمبر خدا توہین کرے دے دا محمد مصطفیٰ توہینی اوکا او تردی پورے چدا رب کائنات توہینی پکے کرے دے حتی تردی پورے چا کتابونا عام دل تراک لگ دا ٹولو صحابہ کرامو تک پیرے اوکا رب کائنات دا اعزازم علماء دیوبند تا ورکا دا دا عزت سیرم علماء دیوبند تا پغارا شوا دا دا عزت تاجم علماء دیوبند تا پغارا شوا دا جنگ دا سرزمین نا امیر عظیمت مولانا حق نواز جنگ و شہید رحمہ اللہ میدان ترا ہوا تا او دا غا خمینی او دا شیعگانو دا راپیزیانو مقابلے شروع کرا مقابلے پا دی انداز اکرا چی دا دلائلو پا بنیاد باندے اگا دا تمام شیعت چلنج کا راپیزیت چلنج کا دا پاکستان نا دا ٹول دنیا شیعت چلنج کا پا پنزو کالو کے دانانا دانانا پا ٹول دنیا کے یو نارو لگے دا چی واقعی دا صحاب کرام و دشمنان دا صحاب رسول سارا بغض ساتلو والا شیعگان و راپیزیان دا کائنات بدترین کافر دی چی کل دشمن زمان معزز سامعین پا دلائلو پا میدان کے دا جواب نا آجز شا اگی دا گولین کارو آغستا زمان قائد مولانا
اغت نواز جنگوی شهید کا لیکن دق نواز دا شادت نرستا جندا ایسار القاسمی پر تکڑا نبے کے اق نواز شہید شا اکنمے کے ایسار شہید شا جندا مولانا ضیاء الرحمن فاروقی پر تکڑا پسطن میں کے ضیاء الرحمن فاروقی شہید کا جندا اعظم طارق پر تکڑا پت 2003 کے مولانا اعظم طارق دے اسلام آباد پر سرزمین باندے پر گولرا موڑ کے 45 گولے پسینہ اکوارے لیکن دا صاحب رسول چوکی داری پرے نکاو دا دا غینش پکالا رستا بیا پر 2009 کے زما قائد حجت اللہ پل ار سلطان المناظرین مولانا علی شیر حیدری شہید رحمت اللہ تعالی علیہ جان شہادت نوش کا زما معزز سامعین قربانی ورکڑے لیکن امت تے پیغام پرے کہو دا ننم منگوائیو چے 12,000 کارکنان مو اصحاب رسول دا پارا قربان کرا درجن نزیاد قیادت مو اصحاب رسول دا پارا قربان کرا داخو 12,000 دی پرب پہ کا بقسم کا 12,000 قربان امراشی ورکو با دا اصحاب رسول دا درچو کی داری بکو انشاءاللہ کہو با انشاءاللہ پا دغا انداز کے زمنگا کابرین و علماء یو میدانم ندے پرخو دے کمی فتنے چا سر پورتا کڑے کاغا فتنہ دا موجودیت تا او کاغا فتنہ دا غیر مقلدیت تا یا نور فتنے دے دا ارے فتنے دا پارا صد سکندری زمنگ اکابرین اولار دے قربانی ورکڑے دے ما مخیم ویلو مفتی محمود رحمت اللہ تعالی علیہینا یو صحابی پا تنز شکل کے تنزیام داس کے سوال اوکا چا مفتی سیب دارا تو آیا چرتا سو مسلمانان یو کلمی والا ہے لیکن تقسیم والے سوک دا دعوت و تبلیغ کار کئی سوک دا درس و تدریس کار کئی سوک دا جہاد پا باب کے لگیا دے سوک چدے پا مدرسوں کے ناستے سوک خانقاونوں کے ناستے سوک دا سیاست کار کئی دا دمر تقسیم والے مفتی سیب ورتوے چمنگ ٹول آل سنت والجماعت پا اصولوں کے متفق یو اعتقادیاتوں کے متفق یو پاقیدوں کے متفق یو داتا تا چھ تقسیم کارو زمان دشمن پا مختلف شکلونو پا من حملہ وردے کل دشمن دا انجیوز پا شکل کے حملہ کئی دا مسلمانان وقت دے کرا پئی من اغی دا پارا دا دعوت و تبلیغ شعبہ جوڑا کرے دا چھ دا انجیوز سراقی دے کرا پئی گی دعوت و تبلیغ والا دا کل کو دا کے دو حفاظت کئی کل دشمن زمان مقابلے دا پارا ایجنٹان والی اگر ایجنٹان پیسم لوگ کے لگیا دے دا انگریز پجاریان او دلالان دے اگر انگریز دا پارا کار کئی زمان یو شوبا دا سیاست اگر لگیا دا پیسم لوگ کے دا سیاست پا باب کے دا دشمن مقابلہ کئی کلچ دشمن تورا راوا گستا توپک راوا گستا اسلحہ راوا گستا میدان تراغے بیا زمان سرد مجاہدینو شو بمشتا من تقسیم نیو تا تچ تقسیم کارو دا دشمن کار مختلف تے کد قادیانت پا شکل کے خلق راضی مفتی محمود پا مقابلہ کے گورے کد راپ عزت پا شکل کے راضی امیر عظیمت مولانا اق نواز پا مخت گورے کچرت دا یہودیانو دا ایجنتانو پا شکل کے راضی پیسم لے کے با انشاءاللہ دا جمعیت علماء اسلام او دا مذہبی جماعتونو نمائندگان دا غی مقابلہ کئی او انشاءاللہ کب میدان ترازی نو بیا انشاءاللہ منسرا دا مارت اسلامی دا ملا محمد عمر فوجمشتا سبیلنا سبیلنا طریقنا طریقنا جمعیت علماء اسلام اہل سنت والجماعت زمان معزز سامعین دا منگ تقسیم چخکارو تقسیم نیو دا دشمن دا مقابلے دا پارا مختلف ولاریو تاسو با پا دی عباداتو کے او دا فقہ پا بابونو کے دا سوالات خوف باب ویلی میدان جنگ چکلا یو امام امامت کئی نم خلق امام پسے ولار دے او نم خلق دا دشمن مقابلت تے ولار دی
کسوک راشی دلر نه هغه به وی یار د یو امام د یو لیډر د یو رهبر خلق دی او نیم د غو امام پسې ولاړ دی نیم اخوا ولاړ دی دا سب بی اتفاق دی داغه جواب دا چې دا بی اتفاق نه دی دا د دشمن د مقابله د پاره نیم الته ولاړ دی او نیم د الله عبادت ته ولاړ دی په دغه انداز موږ بی اتفاق نه یو موږ د دشمن د مقابله د پاره په مختلفو محاذونو ولاړ یو انشاءالله د علماء دیوبند کمه شعبه کم ترجمان جماعت چې په کوم ځای خدمت کوي انشاءالله موږ به سات ورکو ورکو به انشاءالله الله دې په دې خبرو د عمل کولو توفیق نصیب کی واخر دعوانا الحمدلله.